چه حال و حوال من بوی روژه من لداری دست چوم قیمن مرق دکر چه هیج کلانا مویدت چوم هی چوم دبیجم قی دگریم چوم هی چوم دبکو از برویم چوم هی چوم مدگو قی دگریم چوم هی چوم دبکو از برویم هیجی و نگریم مالی مش بیر کریه چاوا بوم بهناوی اخی تنت قشتی ده چیش درکی گرو در لتب بمر نظر بدلکی نیف شکستی یکی از هل پکاندم کتم هندیزا شویده راستی من گرام بود بخوال دوی سترکه که گرد وز چوم هی چوم دبیجم قی دگریم چوم هی چوم دبکو از برویم چوم هی چوم مدگو قی دگریم چوم هی چوم دبکو از برویم هیجی و نگریم مالی مش بیر کریه چاوا بوم بهناوی اخی تنت قشتی ده چیش درکی گرو در لتب بمر نظر بدلکی نیف شکستی Hey,